Bonjour à toutes et à tous mes amis chez Cuisine Malia, j'espère que vous allez bien. Aujourd'hui mes amis, je vous montre comment préparer une génoise pour préparer un gâteau et n'importe quel gâteau. Le plus important, lorsqu'on réussit la génoise, on réussit notre gâteau. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينة مليء. اليوم باش نوريكم كيفاش نحضروا الجينواز باش نحضروا بها اي نوع متاع جاتو، وجينواز سهله برشا وما تكلفش وما تطلبش برشا وقت. 10 دقائق نحضروا الجينواز نتاعنا. هنا خديت 5 كعبات بيض، 5 مغارف سكر، 5 مغارف ماء، 5 مغارف فرينه، 5 مغارف ماء زهر وساشي متاع لوفير. هذا مكان باش نحضروا الجينواز نتاعنا. Les ingrédients pour notre génoise mes amis, alors il me faut 5 cuillères de sucre, 5 cuillères de farine, 5 cuillères d'eau de fleur, 5 cuillères d'eau, 5 cuillères d'huile végétale et un sachet de la levure. Les œufs, j'ai pris 5. لهنا يا صحابي وحبابي يلزمكم تركضوا البيض مع السكر بالكدا بالكدا لتشوفوه طالع بالكدا بالكدا الكولور نتاعو ولا محسوب ابيض، باش نحطوا الفرينه نتاعتنا. 5 مغارف يكونوا ما همش معبين يعني حاجه كبيره وما همش مفرغين، يعني هاكم تشوفوا كيفاش الميزان بالضبط. لهنا ساعه قبل كل شيء نحط الماء نتاعي ونحط الزيت ونحط الفرينه ونحط اللوفير، ومن بعد نخلطهم مره برك، نركض مره شويه برك بالركاده نتاعي، والفرينه يلزمكم تغربلوها. Une fois qu'on a bien travaillé les œufs avec le sucre, on ajoute d'huile végétale les 5 cuillères, les 5 cuillères d'eau, les 5 cuillères d'eau de fleur et j'ajoute ma farine et la levure à la fin. الخمسة مغارف متاع الماء زهر يمشيش ما تحطوهمش، يلزمكم ما تحطوهم خاطر يسمى حطينا كايننا 10 مغارف متاع ماء. ما نعوضوش ما زهر بالساشي متاع سكر فاني، لا ماهوش كيف يعني يلزمكم تحطوا الماء زهر هذاك، والا اذا كان ما عندكمش بالكل نجموا تعوضوهم بالماء، يعني تحطوا 10 مغارف متاع ماء. L'eau de fleur mes amis, on ne le remplace pas avec le sucre de vanille, c'est-à-dire si on n'a pas de l'eau de fleur à la maison, on le remplace avec 5 cuillères d'eau, c'est-à-dire on met 10 cuillères d'eau. Là, mes amis, je prends ma farine et je mesure avec ma cuillère. On va prendre 5 cuillères de farine. هنا ناخذ 5 مغارف نتاع الفرينة ويكونوا معبين شوية، ونغرب لهم الفرينة. ديما تغربلوها قبل ما تعملوا الجاتو نتاعكم، وخاصة إذا كان تحضروا الجينواز. راهي الجينواز إذا كان تنجح لكم تحضروا بها الجينواز تحبوا انتم انواع الجاتوات اللي تحبوها انتم، يعني كنتوا تشوفوا كتيب ما شاء الله تجيكم مروعه وخفيفه لدرجه ما تخيلوهاش على بالكم، وما غير ما نسحقوا لا باش نحطوا عليها حليب باش تطرى ولا باش نحطوا عليها سيرو باش تطرى، يعني نحطوا لازمنا الحشوه نتاعها باش نعملوا بها كان بيوش كانوا جاتو، اي وصفه باش تعملوها واي طريقه باش تعملوا بها جاتو نتاعكم. باهي هنا اخلط شويه بركه تشوفوا ما نبقاش نخلط ياسر والا بيدي. احنا خديت الركاده نتاعي وخلت شويه بركه وكا هو باش شكل الفرينه تتحل في مع البيض والسكر والخليط هذاك الكل. باهي Une fois que j'ai mis ma farine mes amis, je mélange un petit peu avec ma cuillère ou mon fouet ou avec le mixeur 2-3 tours et ça c'est bon. Je le mets à côté, je prépare mon plateau. Je prends papier cuisson. Je mets un peu d'eau dans mon plateau avant de mettre papier cuisson et j'allume mon four à 180. Notre génoise mes amis, on va le mettre au four pas plus de 10 minutes, pas plus. لهنا حضر البلاطو نتاعي ندهنه بشويه ماء ونحضر البابي كويسون هذاك نتاعي وباش يلصق بالقدا لا نبقى نعمل الزيوت. من بعد البلاطو نتاعي نضيف عفايف نمسحه ونرجعه لبلاصتو وكهو، ما نبقوش نغسلوه ويبقى حوسه كبيره. نحط الجينواز نتاعي وكما قلت لكم شعلوا الفور على 180 درجه ومش نحط الجينواز نتاعنا مده 10 دقائق ما اكثرش. تبقوا بجنب الفور ما تمشوش تاخذوا قضيه اخرى تعسوا على الجينواز نتاعكم باش تجيكم صفرة ومزيانه وطايبه. يعني 10 دقائق فيه الف كفايه، خفيف الليكيد هاك تشوفوا فيه معناها الخليط هذاك خفيف ياسر، في ساعه راهو يطيب وتردوا بكم في الفور. باهي
Là, mes amis, il faut bien étaler partout votre mélange, qu'il soit le plateau bien équilibré les deux côtés. Là, une fois que c'est fini, je le mets au four 10 minutes, pas plus. Là, notre génoise elle est prête, elle est magnifique. هنا الجنواز متاعتنا حضرت مزيانة على الآخر. هاتو تشوفوا معناتها تلمون طرية، ولا مش نسحق، لا مش نزيدها لا حليب ولا سيرو باش تطرى. وخاصة الوصفة هذه تصلح باش نحضروا بها البيوش في آخر العام، وإلا تصلح زي كيف باش نعملوا بها أي وصفة معناها تتخيلوها على بالكم راهي باز. إذا كان مش تحبوا الجاتو نتاعكم ناجح تاخذوا الوصفة هذه وتقيدوها عندكم، حاجة روعة نأكد لكم، والبيش والجاتو نتاعكم يكون مزيان على الآخر ويشرفكم برشا. Là, mes amis, comme vous voyez, notre génoise, elle est parfaite, elle est magnifique. C'est une recette, il faut le noter, elle est parfaite, elle est magnifique. Franchement, surtout pour préparer des bûches. Alors là, je ne vous dis pas, il faut l'essayer et vous allez voir et vous me laissez dans les commentaires est-ce que vous avez réussi ou non. هاكم شفتوا لهنا على عينكم الجنواز كيفاش جات خفيفه ومزيانه على الاخر. ناخذ توا الجنواز نتاعي وبالبابي كويسون هذاك ونروليها ونخليها على شيره، ووقت باش نحضر عاد البيش نتاعي نحضر. انا اليوم مش نحضر بها أنا بيش، وتو تشوفوا كيفاش مزيان في الاخر، معناها حاجه روعه. ها هو البيش نتاعنا حضر. لا ميزامي افيك نوتر جينواز جو بريباري une bûche, elle est magnifique, elle est parfaite. Il n'y a rien à dire et j'ai pas de soucis. Chaque fois que je prépare cette génoise, mon gâteau il est bien réussi. J'espère mes amis que vous avez aimé cette recette de génoise. Elle est magnifique. N'hésitez pas à vous abonner, à partager la vidéo avec la famille et les amis. Laissez des commentaires, vous me dites qu'est-ce que vous pensez. Mettez la cloche pour que ne vous ratez pas mes recettes et mes idées. Je vous souhaite une bonne soirée et à bientôt. كما شفتوا صحابي وحبابي بالجنواز نتاعنا شنو حضرت، معناها عملت بيش مزيان الاخر، واللي بيش مش نوريهم في الاخر ولا الجاتوات مش نوريها بالاخر الفيديو راهم بنفس الطريقه مخدومين بالجنواز هذه اللي حضرناها الليله، وانتم بعد تتفنوا كي شنو تحبوا. لهنا هكا حطيت نوع اخر نتاع جاتو وهو راهو مخدوم بالجنواز، وزدت عليه الغله. تزيدوا انتم حاجات اضافيه للوصفه نتاعتكم، حاجه ممتازه على الاخر. راهي الباز نتاع الجاتو هي الجنواز. اذا كان نجحت لكم الجنواز الجاتو نتاعكم يجيكم مزيان. ان شاء الله عجبتكم الطريقه، وان شاء الله تجربوها في دياركم وتجربوها في الافراح والمسرات يا ربي. ما تنسيوش تخلوا الكومنتير وتحطوا ابوني وتبارطاجوا الفيديو مع الاصحاب والاحباب. تبقوا على خير، وان شاء الله نتقابلوا في روسات احسن وخير صحابي وحبابي، وفي امان الله.